الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر اور تساں ݙیہدے پئے وے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم موجود ہیں تھانہ روہیلاں والی دے اندر، ایس ایچ او زاہد لغاری صاحب دے نال کھڑے ہیں تے انہاں کولوں پچھدے ہیں کہ جیڑھا واقعہ رونما تھئے، ایندے حوالے نال ساݙے ناظرین کوں آگاہ کریسو کہ کیا پراسیس تساں کیتے اور تہاکوں کیویں پتہ لڳے کہ بھئی اے بندہ جیڑھا نا، ایندا سارے حال حقیقت ساݙے ناظرین دے سامݨے رکھسو۔ بنیادی طور تے اڄ کنے ݙو ݙیہاڑ پہلے ہک 15 دی کال آئی ہئی کہ نوجوان ہک محمد احمد نام دا، او اوندے اتھاں ایجنسی ہے، پیٹرول ایجنسی، اتھاں ٻاہروں ستا پیا۔ سویرے جیلے آ کے ݙٹھے اوندے باقی پارٹنر نے، ہمسائے نے، اے انہیں ݙٹھے کہ جناب اوندے کوئی مچھردانی جیڑھی پاتی ہے، او ترٹی، پاڑی ہوئی ہئی، سی سی ٹی وی کیمراز لڳے ہوئے ہن، او انہیں دے ترٹے ہوئے ہن۔ انہیں کوں بہرحال اوں ویلے اے محسوس تھئے کہ شاید بھئی ٻال ساݙے کوں کوئی اغوا کر ڳئے۔ پولیس پہنچی ہے موقع دے اُتے۔ پہلا پہلا کم تے اساں اے کیتے، جیڑھی ساݙی بنیادی ذمہ داری وی ہے، اس ایف I are the اندراج کر ݙتے کہ باقی فیکٹس، باقی چیزاں اساں بعد وچ ݙیکھسوں۔ ہائی پروفائل کیس بݨݨ شروع تھی ڳئے۔ ولا اے ایں طرح دا وقوعہ ہا جیندے وچ ٻہوں ساریاں سپیکولیشنز، افواہیں، او شروع تھی ڳئن۔ جئیں بندے دے منہ وچ جیڑھی ڳالھ آئی ہے، جئیں بندے دے ذہن دے وچ جیڑھی ڳالھ آئی ہے، اوں کوں سوشل میڈیا تے وی لاوݨ شروع کر ݙتے۔ ٻہوں زیادہ سپیکولیشن تھیوݨ پئے ڳیاں کہ جناب کوئی اغوا دی ٻہوں وݙی واردات تھی ڳئی ہے۔ روہیلاں والی صاحب ذرا ہک اربن ایریا ہے، ہک شہری علاقہ ہے، ہک وݙا قصبہ ہے۔ لوگ وی اپݨے آپ کوں انسیکیور فیل کرݨ شروع تھی ڳئے۔ میݙے تک وی اے ساری انفارمیشن پہنچدی پئی ہے، اساں وی ݙیہدے وی ٻیٹھے ہاسے، مانیٹر وی کریندے پئے ہاسے۔ میݙے سینئرز جیڑھے ہن، ہائر اپس، انہاں نے وی ایں معاملے کوں بڑا سیریس کیتا۔ اوندے واسطے ہک سپیشل ٹیم بݨائی، جیندے وچ سب انسپکٹر عابد بھٹی صاحب ہن، سارے کمپیٹنٹ آفیسر ہن، اے ٹیکنیکل ایکسپرٹس جیڑھے ہن، او اساں سارے مل کے ایں معاملے دی کھوج لاوݨ شروع کر ݙتی۔ جیڑھا وی ساݙا ہک اپݨا پولیس دا کم کرݨ دا طریقہ کار ہے، اوکوں اساں کریندے کریندے اساں تہہ تک پہنچ آئے۔ مغوی دے والد صاحب میݙے کنے ٻہوں سارے پریشان ہن، صاحب ذرا والد دے اوندے واسطے نوجوان بیٹا ہا، انہاں دی پریشانی برحق وی ہئی۔ خیر، to cut the story short، اے ساریاں چیزاں کریندے کریندے نوجوان کوں اساں سندھ رانی پور اتھوں کنے ریکور کیتا۔ نوجوان آ ڳیا۔ حالات سامݨے اے آئے کہ نوجوان اپݨی مرضی نال، اوندی کوئی گھر وچ ناراضگی تھئی ہے یا کوئی اوندے اپݨے پارٹنر نال ناراضگی تھئی ہے، اپیرنٹلی تے او ݙسیندے میݙی کوئی گھر دی ناراضگی ہے۔ اوندے پچھوں اوں آکھیا جی میں جیڑھا ہے نا اتھوں لڳا ڳیاں، نال اوندا ہک دوست وی رلیا۔ اور انہاں نے درمیان وچ انہاں دے ذہن وچ اے ڳالھ آئی کہ جناب ہک اساں ڈرامہ رچا کے پیو کنے 20 لکھ روپیہ تاوان وی گھن گھناں۔ انہیں اپݨے فیملی ممبرز نال رابطہ کرݨ شروع کر ݙتا، جی میکوں کچے دے ڈاکوآں نے اغوا کر گھدے اور 20 لکھ روپیہ تاوان منگدے پئن۔ فی الفور تساں 20 لکھ روپیہ پچاؤ، نہ تے میکوں مار گھتیسن۔ اور اس قسم دی او سارا ہک ڈرامہ او پورا رچایا۔ ہا ڈرامہ، ایندے سارے کنے مشکل چیز اے ہوندی ہے، ہک بندہ اگر جینوئن اغوا تھی ڳیا نا، کوئی جینوئن اغوا دا وقوعہ تھیندے تے اوندے وچ ٻہوں سارے ایویڈنسز بندے کوں ملدے ویندے، پولیس کوں وی آسانی تھی ویندی ہے، اچھا ایں ٹریک کنے ڳئے ہن، اے وی سواری تے ہن، اے وی گاݙی تے ہن، کوئی سی سی ٹی وی فوٹیج، کوئی نہ کوئی چیز۔ جتھاں سیلف کنسیلمنٹ آ ونڄے، مطلب اپݨے آپ کوں آپ لکا گھنے بندہ۔ اگر میں تہاݙے ساݙے وچوں کوئی اے بندہ فیصلہ کر گھنے کہ جی میں دنیا کنے لک ونڄاں تے میکوں ڳولݨ یا تہاکوں ڳولݨ ناممکن تھی ویسی۔ تو کیونکہ آزاد بندے آلی کار میں غائب تھیساں اور اوندے بعد میں جتھاں لک ونڄاں تے میکوں کون ڳول سڳدے۔ خیر، اللہ تعالیٰ نے مہربانی کیتی، پولیس کوں وی اللہ تعالیٰ نے سرخرو کیتا، اساں اوکوں خیر و عافیت نال ریکور کر آئے۔ تے ایں سارے معاملے دے وچ ہک ڳالھ میں آکھساں، ہک تے ایں طرح دے تمام لوک جنہیں دے ذہن وچ اگر ایں قسم دیاں خرافات یا ایں قسم دے خیالات ہن کہ اساں ایویں لک ویسوں، چھپ ویسوں، کوئی ڈرامہ کر گھنسوں یا سیلف کریئیٹڈ کوئی سٹوری بݨا گھنسوں تے اساں او پچا ویسوں اور پولیس کوں یا اداریاں کوں اوندا پتہ نہ لڳسی تے او غلط فہمی دا شکار ہن۔ ہر شے چیز پتہ لڳ ویندی ہے، انویسٹیگیشن دے وچ ہر شے سامݨے آ ویندی ہے۔ اے ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ، میݙا روہیلاں والی دے جیڑھے شہری ہن، انہیں کوں میݙا ہک میسج ہے کہ الحمدللہ پولیس تہاݙی جاڳدی پئی ہے، پولیس تہاݙی حفاظت واسطے ہر ویلے موجود ہے۔ قطعاً تہاکوں گھبراوݨ دی، ݙرݨ دی کوئی ضرورت کوئی نہیں۔ بلا خوف و خطر تساں موو کر سڳدے ہو، ٹریول کر سڳدے ہو، اپݨے کم کاروبار کر سڳدے ہو۔ تہاݙی جان، مال، عزت the protection دی ذمہ داری ساݙی ہے اور اے الحمدللہ اللہ دے حکم نال اساں اوکوں پورا وی کریندے پئے ہیں۔ ٻی ڳالھ میں اے کریساں کہ ٻہوں سارے ساݙے، میں تاں انہیں کوں ایویں بس جلد باز دوست آکھساں، جیڑھے بڑا سپیڈی کہیں وی فیکٹس کوں، مطلب میں ٻہوں سارے سوشل میڈیا تے ݙیہدا پیا ہامی کہ جناب کچے کے ڈاکو آئے اور اغوا کر کے لے گئے، جناب اندھیر نگری ہو گئی، یہ ہو گیا، وہ ہو گیا۔ میں ایں ڳالھ، او جیلے میں پڑھدا ہامی تے میں ایں ڳالھ تے حیران تھیندا ہامی کہ یار، I am the most relevant person to tell the truth۔ میں ایں تھاݨے دا ایس ایچ او ہاں، میں او بندہ ہاں جیڑھے حقائق ݙس سڳدا ہاں کہ ایکچوئل وقوعہ کیا ہے، اور میݙے نال کہیں رابطہ ہی نہیں کیتا۔ کئی بھائی جیڑھے پوسٹاں شوسٹاں اور یا مختلف گروپس which چلیندے پئے ہن۔ بھائی، میں اگر ریلیونٹ آدمی ہاں، میں ہی تہاݙی رہنمائی، کوئی انفارمیشن تہاکوں جینوئن انفارمیشن ݙے سڳدا نا کہ اصل فیکٹس کیا ہن۔ میرے پچھے بغیر تساں دے ذہن وچ جیڑھی خیالات آئے ہن، تساں او لاوݨ شروع کر ݙتن، تے برائے مہربانی ایں پریکٹس کوں وی ختم کر ݙیو۔ ایندے وچ معاشرے دے اندر نا خوف پیدا تھیندے، کیوس پیدا تھیندے۔ لوگ آلریڈی پاکستان وچ اساں ہک عجیب جئی فضا وچ رہندے ہوں، تو اوں کوں مزید اوندے وچ نہیں اضافہ کرݨا چاہیدا ہے۔ میرا انہیں بھائیوں کوں میسج ہے، پلیز ریسپانسبلٹی دا، ذمہ داری دا مظاہرہ کرو۔ Thank you very much. اچھا حضرت، اے ݙسیسو کہ جیڑھے اگر اس طریقے دے واقعات آندن، اس طریقے دے واقعات جیڑھے مطلب رونما تھیندن تے سب توں پہلے عوام کوں کیا عمل کرݨا چاہیدا ہے؟ اچھا، اللہ نہ کرے کہیں نال جینوئن ایں قسم دا کوئی انفارچونیٹ واقعہ تھی ویندے، تے میری تمام لوگوں کوں تساں میڈیا والے بھائی دے توسط نال ایک گزارش ہے، کہیں بھی وقوعے کوں لکاوݨا نہیں، اوکوں چھوٹا نہیں سمجھݨا۔ تساں صرف کیا کرݨے، 1515 فری نمبر ہے، تساں اپݨے موبائلز کنے ڈائل کرݨے، اوندے بعد تہاݙی ذمہ داری ختم ہے، اوندے بعد ساری ذمہ داری شروع۔ تساں بالکل کنے کباب آ کے ٻہہ ونڄو۔ تساں 15 تے کال کر ݙتی ہے، اوں وقوعے دے آوݨ، اوکوں ٹریس کرݨ، اوکوں سنبھالݨ، او سارا کجھ پچھے ساری پولیس دی ریسپانسبلٹی ہے، اور اساں اے کریندے ہوں اور کریسوں وی سہی۔ تے لہٰذا میں ولا ایہو کجھ آکھساں کہ کوئی وی ایسا انفارچونیٹ واقعہ اگر کوئی تھی ویندے تے فی الفور اوکوں رپورٹ کرو، پولیس دے نوٹس وچ آنو، تاکہ اوکوں وقتلی، ٹائملی اساں رسپونڈ کر کے اوندا جیڑھا اثر ہے اوکوں بندہ گھٹ کر سڳے۔ سر۔ صحیح۔ اچھا، آخر تے اساں ناظرین تہاکوں ݙسیندے ڄلوں کہ بھئی، انہاں زبردست ہک حکمت عملی دے نال ایندا جیڑھا نا بھونڈا پھڑے، اور ایں چیز کوں اساں کریڈٹ ݙیندے ہیں پولیس کوں کہ بھئی انہیں تقریباً کتنی دیر دے وچ، دورانیے وچ تساں تقریباً 18 کنے 20 گھنٹے دے اندر اندر اساں اوکوں ٻال کوں ٹریس وی کر گھدا، ریکوری وی کر گھدا، ساری سٹوری وی سامݨے آ ڳئی۔ آلموسٹ 24 گھنٹے آکھ سڳدے ہو۔ یعنی 24 گھنٹے دے اندر اندر انہیں ہک ڈرامہ جیڑھا ہے، انہیں اونکوں فلاپ کیتا ہے اور اوندے کریڈٹ یقیناً انہیں تھانہ روہیلاں والی کوں جاندے۔ اور اس طریقے دے واقعات دی روک تھام واسطے پولیس کیا حکمت عملی کریندی پئی ہے؟ سیکیورٹی کیمرے دے حوالے نال روہیلاں والی ہووے یا دیگر علاقے جیڑھے تہاݙے ایریے دے وچ آندن، انہاں دا سی سی ٹی وی کیمرے دے حوالے نال تہاݙا کیا پیغام ہن تاجر حضرات کوں یا دکانداریں کوں؟ میݙا ہک تے انجمن تاجران کوں اے میسج ہے کہ برائے مہربانی تساں بزنس کریندے ٻیٹھے ہو، اگر تساں اتنا زیادہ انویسٹمنٹ کیتیاں ہوئے ہن تے ہک کیمرہ کوئی 1000، 1200 دا لڳ ویندے، برائے مہربانی کیمرہ انسٹالیشن کراؤ، اونکوں محفوظ، اوندا ڈی we R system رکھو، بہت ضروری ہے۔ ٻیا تساں آہدے پئے ہوے کہ ایں طرح دے واقعات دی روک تھام، ایں طرح دے واقعات دی روک تھام دا صرف ایہو طریقہ ہے، جیڑھا اپݨے آپ کوں آپ لکا گھندے نا، سیلف کنسیلمنٹ کریندے، پچھے اوکوں جہیں جرم دا او ڈرامہ رچیندے، اوں جرم وچ اوکوں سزا ملݨی چاہیدی ہے۔ اساں ایں شے دے قائل ہیں اور ڈیفینیٹلی قانون وی ایہو آہدے اور ایہو ہی تھیسی انشاءاللہ۔ ٹھیک، مہربانی سر۔